جناب آصف صاحب، السلام علیکم۔ بھائی آصف، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ صحت ٹھیک ہے نا؟ کیسی گزر رہی ہے عید؟ زبردست۔ اج جناب اساں تساں کول آئے ہاں تے اساں ذرا ڈیرے اساں وزٹ کرنے واسطے۔ اچھا، دو ترے دفعہ میں آیا، لیکن جے تکنے آلے نا، او انہاں نہیں تکی ویڈیو۔ کافی لوگ آخنے سن کہ ڈیرے نی ویڈیو بناؤ، کسا نی اساں تکنا چاہنے۔ تے زیادہ تر جیڑے اساں نے ہے نا آڈینس تکنے آلے، زیادہ انگلینڈ وچ تک تے بڑے خوش ہونے۔ تو میں حالا جلیا اندر ڈیرے وچ، تے ساڑی گائیں شائیں دسو، تے اس نے بارے ڈیٹیل دیو۔ اچھا جی۔ او، اے کم بڑا ماڑا ہونا ہے نا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں محمد عثمان، تے تساں تکی رہے اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ تے عیدی نا جیڑا تیسرا دیہاڑا بڑا سوہنا گزارنے ہوسن۔ جناب، او کافی لوکاں نی ریکویسٹ سی کہ تساں جیڑا ہونا نا گائیاں نا ڈیرا، خاص کر کے ولایتی گائیاں جنہاں نا اج کل ٹرینڈ ہے، اس نی ویڈیو بنا کے اساں اپلوڈ کرو۔ اساں جناب اس ٹائم موجود ہاں تحصیل سوہاوہ نا ایک گراں ہے راکھا دمیال۔ اے جناب چوہدری آصف تے چوہدری ناصر نا ڈیرا ہے گائیاں نا۔ انہاں ماشاءاللہ بہوں بہوں پیاریاں تے بہوں بہوں مہنگیاں جیڑیاں نا گائیاں رکھیاں نا۔ آکھیا اے جانا وا کہ انہاں کول جیڑیاں گائیاں نا او تحصیل سوہاوہ بلکہ ضلع جہلم وچ اس نے نال نی گاں کسے کول نہیں ہے۔ تے کافی بڑی تعداد، بڑے پیمانے تے انہاں بزنس ہے، کاروبار ہے، دودھ ہے نا، گائیاں نا۔ تے جناب آئے اساں ڈیرے تے انہاں کول جلنے آں ہن، تے انہاں کول باقی جیڑی معلومات ہے انشاءاللہ انہاں کول پچھنے آں۔ اے جناب آصف صاحب، السلام علیکم۔ بھائی آصف، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ صحت ٹھیک ہے نا؟ کیسی گزر رہی ہے عید؟ زبردست۔ اج جناب اساں تساں کول آئے ہاں تے اساں ذرا ڈیرے اساں وزٹ کرنے واسطے۔ اچھا، دو ترے دفعہ میں آیا، لیکن جے تکنے آلے نا، او انہاں نہیں تکی ویڈیو۔ کافی لوگ آخنے سن کہ ڈیرے نی ویڈیو بناؤ، کسا نی اساں تکنا چاہنے۔ تے زیادہ تر جیڑے اساں نے ہے نا آڈینس تکنے آلے، زیادہ انگلینڈ وچ تک تے بڑے خوش ہونے۔ تو میں حالا جلیا اندر ڈیرے وچ، تے ساڑی گائیں شائیں دسو، تے اس نے بارے ڈیٹیل دیو۔ اچھا جی۔ جی بالکل، اساں اندر آئی گئے فارمیں وچ۔ اس ٹائم گرمی ہونی ہے تے انہاں جتنا ڈنگر مال ہونا نا، گائیں شائیں، اے ساریاں اندر بدھیاں ہونیاں نے، کیونکہ باہر تک اساں اے ڈیرا وا ماشاءاللہ، اے سائیں میں جالی نے اندروں تکانا، باہروں وی تکاساں، لیکن ویسے سائیں دسنا پورا سسٹم ہے۔ لیکن اس ٹائم گرمی نی وجہ تو گائیاں ساریاں جتنیاں وی ہیں نا، اے ساریاں اندر بدھیاں ہونیاں۔ تے تساں تکو کہ انہاں کول کتنے پیارے ڈنگر نے ماشاءاللہ، تے کافی زیادہ تعداد وچ گائیں نے۔ میں سائیں پہلے ساریاں گائیاں نے ریویو چیک کرانا ہے، تے باقی پھر اگے انشاءاللہ گل بات ہوسی۔ اوہو، اے کم بڑا ماڑا ہونا ہے نا۔ تساں تکو ہر رنگ نی، ہر نسل نی، ہر سائز نی انہاں کول گاں موجود ہے۔ تے پہلے اساں کی ساریاں گائیاں میں تکا کنا تے پھر واری واری انہاں بھائی کولوں پچھساں جنہاں نا ڈیرا ہے کہ اے گاں جیڑی ہے کیڑی نسل نی ہے تے کیا کیا حساب ہے تے کیا پرافٹ ہے، انہاں کولوں سارا پچھنے آں۔ اے جناب انہاں بھائی رکھے نا اپنے ڈیرے تے کم کاج۔ ہاں جی لالا، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ ہاں جی، تساں اتھے ڈیرے تے ہونے آصف صاحب نے تے؟ جی۔ اچھا، کلے ہو یا نال کوئی ہور بندہ وی ہے؟ کلے۔ کلے ہی ہو؟ کیڑے علاقے نے ہو؟ ملتان دے۔ اچھا، ملتان نے۔ تکو روزی واسطے کتنے ایک دور جناب ہے تے دیکھ بھال کرنے، ماشاءاللہ ڈنگر صحیح سنبھالے نے تساں۔ تساں ساریاں گائیاں نے ریویو چیک کیتا ایک ایک واری، تے ہن انہاں کولوں پچھنے آں۔ اچھا بھائی آصف، میں اے دسو، جیڑی اے مثال نے طور تے اے جیڑی گاں ہے، اے بڑی، ٹھیک ہے، اے کتنی مالیت نی گاں ہے؟ اے تقریباً 6 لاکھ۔ 6 لاکھ نی، ماشاءاللہ۔ تے اے ٹائم نا کتنا دودھ دینی ہے اے گاں جیڑی؟ بچے کی دیری 10 16 دیتے ہیں۔ ایک ٹائم نا تقریباً پورے 24 گھنٹے نے اندر کتنا دودھ دینی ہے؟ 32۔ 32 کلو۔ تے اتھا دودھ نا کیا ریٹ چلنا پیا؟ سنیا اتھا دودھ نا ریٹ بہت گھٹ۔ 80 روپے۔ کچھ بھی نہیں ہے، جتنا مطلب کہ انہاں پر محنت ہے یا جتنی قیمت ہے، پیسے بہت گھٹ نا۔ پھر رسک بھی جڑا ہے، وہ بھی بہت زیادہ ہے۔ ٹھیک ہے، ہن اگے اچھو ذرا کہ جے، اے بھی ایک ہی نسل ہے تے؟ تے تریاں نی قیمت ایک ہی ہے؟ قیمت الگ الگ۔ اچھا، قیمت انہاں تریاں نی الگ الگ ہے۔ صحیح ہے۔ اچھا، اے کتنیاں نسلاں وچ تساں کول گائیں نے؟ چواں نسلاں نے۔ چواں نسلاں نی۔ اے سب ولایتی نے یا کہ؟ وہ اوپر سائیڈ تک یہ جرسی مکس ہے۔ صحیح ہے۔ یہ بھی جرسی مکس ہے، یہ جرسی ولایتی ہے۔ صحیح۔ پیور ولایتی ہے۔ پیور ولایتی ہے۔ تے جڑی یہ ہے محلہ جب بہڑی ہے۔ ہاں جی؟ یہ دیسی ولایتی ہے، لہری ہے۔ لہری۔ یہ محلہ جب مطلب کہ بچی ہے جا، اتنی عمر نہیں۔ اچھا، پہلے سوئی سوئی ہے۔ اگے اچھو، وہ جڑا اگے میں تکیا ہوا ہے، وہ محلہ جس کی آخنے بہڑا مالی ہے وہ۔ اے دا۔ اچھا، اے تساں نال گائیں واسطے رکھیا، مطلب کہ انہاں نے کراس واسطے؟ ٹھیک ہے۔ تے صرف اپنیاں گائیں کراس کرنے ہو کہ مطلب کہ باہر بھی بندے؟ عوام کی سہولت دینے ہیں۔ عوام کی سہولت دینے ہو۔ اچھا، اس نی کیا مالیت ہے؟ کتنی قیمت ہے اس نی؟ 2.5 لاکھ۔ اچھا، 2.5 لاکھ روپے نی۔ اچھا۔ 2 سال۔ اچھا، جے تساں نے گائے، بچھیاں بچھے نے، گائیاں نے، تساں میں کیمرے سے دسنا وا۔ انہاں نے بارے میں کی دسو کہ اے جڑا وا تساں انہاں کی بیچ چھوڑنے ہو یا بڑا کر کے گائیں بنانے ہو، کیا کرنے ہو؟ یہ بچھیاں نے پھر ہیں نا بچھے بیچ۔ اچھا، بچھے بیچ چھوڑنے ہو۔ تے گاں جس لے مثال کے طور تے دودھ دینا ختم کر جانی ہے، اس لے کیا کرنے ہو؟ بیچ چھوڑنے ہو؟ نہیں۔ کہ رکھی رکھنے ہو؟ مڑ کے تیاری پھر کرانی۔ مطلب کہ پورا سال، 1.5 سال جڑا بھی پیریڈ ہے، وہ پلیوں کھانی ہے۔ یہ تو بہت بڑی۔ اچھا، تے اگے اچھو، تے جڑیاں کالیاں گائیں نے آلیاں، جی۔ اے کیڑی نسل ہے؟ یہ دیسی ولایتی ہے۔ اچھا، دیسی تے ولایتی مکس ہے۔ باقی اگے ساریاں ولایتی۔ اچھا، اگے ساریاں ولایتی۔ تے جڑی ہے مکس ہے۔ مکس۔ انہاں نی کیا قیمت ہے؟ 3 لاکھ روپے۔ اس نی بھی 3۔ 3 لاکھ۔ اس نی قیمت کیوں زیادہ رہی، وہ گاں دسی؟ ہاں، دودھ چوکے۔ اچھا، دودھ چوکے۔ اچھا، دودھ صرف پٹھا شٹھا کھانا نہیں یا کہ کوئی بنڈا شنڈا یا کوئی اسپیشل انہاں تے کوئی چیز ہونی ہے؟ سائیلیج پانے استعمال کرنی ہے۔ ٹھیک ہے۔ بنڈا، چوکر، کھل۔ صحیح ہے۔ اچھا، جتنا تساں اے چارہ یا جتنا اے گھننے ہو تساں، تساں نا اپنا ذاتی ہونا یا کہ بازاروں خریدنے ہو؟ 2 مہینے بازاروں گھننے آں، باقی پورا سال جڑا وہ 10 مہینے اپنا۔ مطلب تساں اتنی اپنی زمین ہے وے؟ تقریباً کتنی زمین ہے اس؟ 350 کنال۔ 350 کنال۔ تے مطلب کہ مسے اپنا انہاں گائیاں نا چارہ پورا۔ چارہ۔ بچت بھی تاں ہی ہے کہ تساں نی ہر چیز ایک اپنی ذاتی ہے۔ زبردست۔ تکو جی جناب، انہاں نا سارا سسٹم جڑا وا اپنا وا۔ انہاں جڑا فارم بنایا، انہاں کول اتنی بڑی جگہ وا کہ اگر 50، 100 گاں وی ہور ہوئے تے انہاں کول جگہ تھئی ہے بننے نی، لیکن جتنا مطلب کہ سنبھال سکنے نا، انہاں اے سسٹم رکھیا ہے۔ باقی جڑی مشینری ہے، ٹریکٹر شریکٹر، یہ وہ، اگر اتنی زمین ہوئے، پھر ظاہری گل ہے، ٹریکٹر شریکٹر اپنے چاہیے ہونے۔ باہر تک ہونا ہی ضروری ہے ساری۔ اچھا، ٹریکٹر سنے اپنے۔ کیا کیا مثلاً سو مشینری ہے؟ دو ٹریکٹر نے، تھریشر ہے، گڈیاں بننے والی مشین ہے، ٹرالی ہے۔ گڈیاں بننے والی مشین، مطلب جڑی کنک کپ کے گڈیاں بننی ہے۔ ٹھیک ہے۔ تے تھریشر بھی ہے، ٹرالی بھی ہے۔ ٹرالی بھی ہے۔ صحیح ہے۔ سارا کچھ۔ تے جڑا اے مطلب کہ جڑا پٹھا، جڑا نیلا پٹھا ہونا، کنک یا جوار یا جڑی چیز ہے، تے تساں مکئی شئی ہو گئی، ہتھاں نال کپنے؟ ہتھاں نال۔ ساری۔ تے کتنے ملازم تساں پر؟ ایک ملازم۔ اے سارا جتنا ہے، جتنا باقی سیٹ اپ۔ آپ نال کرنے۔ اچھا، تو کتنے، مطلب، شارٹ گل ہے کہ کتنے بندے تساں جڑا وا اس نظام ترے بندے بھیج رہے ہیں۔ ترے بندے۔ ہاں۔ ویری گڈ۔ تے اتنیاں چون مشیناں رکھیاں نے چونے واسطے یا ہتھاں نال؟ ہتھاں نال۔ ہتھاں نال۔ اے سارے جڑے گائیں تساں صبح یا شام چونے، کتنا ٹائم لگنا؟ 1.5 گھنٹہ۔ 1.5 گھنٹہ۔ صبح 1.5 گھنٹہ، شام۔ تے ایک بندہ کتنیاں گائیں چو چھوڑنا؟ وہ نہیں ہے اندازہ کیتا، ایک ایک گائیں کی دو دو بندے چھوڑنے۔ اچھا، ایک ایک گائیں کی تو مطلب اتنا دودھ ہونا۔ تے دودھ نی کھپت جڑی ہے، دودھ کتھا جانا اس؟ ساڑا سوہاوہ گجر خان۔ سوہاوہ تے گجر خان۔ آپو کھڑنے ہو یا کہ؟ دودھ ہی کھڑنے۔ اچھا، دودھ ہی کھڑنے۔ زبردست۔ اگر آپو کھڑو تے بچت زیادہ ہے، پر اس نے واسطے ہے کہ انہاں کی نہیں ٹائم دینا۔ بندہ چاہیے۔ بندہ چاہیے، یہ گل ہے۔ پھر جناب تکو کھرلیاں جڑیاں نا، انہاں کتنیاں زبردست توڑو توڑ ایک ہی کھرلی ہے مکمل طور تے، جس نے چ مطلب کہ پٹھے تے چارہ شارہ کھانیاں نے۔ تے باقی دا لائٹاں نا نظام اساں اے وی تک سکنے ہو، زبردست ہی نا۔ تے پکھے جڑے نا، پورے میں صحیح طرح پکھے دسنا وا، سارے پکھے لگے نے اتھے۔ گائیاں مطلب کہ حالے اتھے اندر گرمی ہے ہی کوئی نہیں ہے، چھت انہاں کچا رکھیا اپر، تے کوئی گرمی شرمی کوئی نہیں ہے۔ پھر بھی انہاں تکو، تکو کہ انہاں جڑے پکھے شکھے نا، اے تھوڑے تھوڑے فاصلے تے اے سارے پکھے لگے۔ تے حالے انہاں گائیں چوئیاں نا اس ٹائم، لیکن اس نے باوجود انہاں گائیاں نی کھریاں تکو تساں، جنہاں چ دودھ ہونا وا۔ تے کتنیاں کتنیاں بڑیاں گائیں نے، ماشاءاللہ زبردست۔ بھائی ہوراں نا آخنا وا کہ اے جڑی گاں نا، اس نی قیمت 6 لاکھ روپیہ۔ اے جناب، تساں کی ڈیرے نا جڑا باہر نا ماحول ہے نا سارا، تساں کی چیک کرانا۔ اے باہر فارم ہے جتھا اندر گائیاں بدھیاں، ٹھیک ہے۔ اے چکو کھرلیاں، پورا سیٹ اپ ہے ایک۔ اے ڈیرے نا باہر نا ماحول ہے، ماشاءاللہ زبردست ہے۔ کیا بات ہے۔ باقی تساں کی مشینریاں وی چیک کرانے ساریاں، جڑا انہاں کے اپنی زمین واسطے سارا کچھ رکھیا۔ ہاں جی، کیا حال ہے؟ صحت شحت ٹھیک ہے نا؟ گاہ رہے ہو کنکاں شنکاں؟ ول ہو گئے دانے شانے؟ اچھا، تے بہوں زبردست ہے۔ تے ہن بیلے ہو گئے ہیں؟ اے جناب سا تکو، اے ٹریکٹر ہے جس نے پچھے آنے سے نا پائی، اور گڈیاں بننے والی مشین، کنک کپنی ہے، انہاں نے اپنی ذاتی ہے، تھریشر انہاں نے اپنی ذاتی ہے۔ جے ادھر کیمرہ ماراں سا دور ہے، ہلاں تے ٹرالی جناب ادھر کھلتے ہیں۔ جی بالکل، تساں کی سارا ماحول معاشرہ اساں ڈیرے نا دسیا پائی، اساں اندروں باہروں ہر پاسے، ٹھیک ہے۔ جتنی مشینری ہے نا، تساں کی او بھی میں ریویو چیک کرایا ہوا ہے۔ تے ڈیرا بھی تساں کی سارا دسیا، ہر ایک گائیں نی، ہر ایک چیز نی پائی، اساں بڑی سوہنی کر کے ڈیٹیل ساڑی دسی ہے۔ تے بڑی مہربانی بھائی آصف صاحب، بہت شکریہ سر، تساں کی قیمتی ٹائم دتا ہوا۔ تے جڑا بندہ انہاں بھائیاں کی ملنا چاہنا یا گائیاں شائیاں تکنا چاہنا، ٹھیک ہے، اے جناب تحصیل سوہاوہ، ضلع جہلم، تحصیل سوہاوہ، ضلع جہلم، راکھا دمیال ایک گراں ہے۔ کافی سارے بندے ضلع جہلم وچ انہاں بھائی ہوراں کی جاننے۔ اگر کوئی ویسے دور نا بندہ ہے، تکنا چاہنا ہے، شوقین حضرات۔ کانٹیکٹ نمبر ہے۔ او جناب، کانٹیکٹ نمبر ہے، کوئی اگر ماڑے نال رابطہ کرسی نا، کیونکہ ماڑا نمبر ہر ویڈیو پر کونے پر چلنا ہونا، ماڑے نال رابطہ کرسی تے انشاءاللہ میں بھائی نا نمبر دیساں۔ باقاعدہ اچھو، بھائی عزت بھی کرسن، بڑے خوش اخلاق، یعنی خاطر تواضع بھی کرسن۔ تے ست بسم اللہ۔ تے بڑی مہربانی ویڈیو تکنا، تے ملساں کسے ہور ویڈیو چ، تب تک اللہ سوہنے نے حوالے۔